بزرگان محترم و برادران عزیز، اے ہما آیات مکرمہ ایں کہ من دوشی شمئے خدمت ءَ پیش کتنت۔ مروچی بھی ہمے سلسلہ ءَ منارا چیزے شمئے خدمت ءَ عرض کنگی۔ مرچیگیں دنیا کندگ و کہکہاں چہ پر انت، مصنوعی خوشیاں چہ پر انت۔ مرچیگیں دنیا ظاہرا چو کافر ءِ قبر ءِ پیما بہار گندگ کئے، لیکن آئی ءِ اندر ءَ ہر کسیگا بچار، جہنم ءِ آس ءِ پیما تمامیں وجود مردمانی سوچگ ءَ۔ ظاہری خوشی، ظاہری بہار، ظاہری شان و شوکت ہچ کار نہ۔ تا وقتے تک کہ آئی اندر ءِ توکا سکون اور خوشی آئی را نصیب مہ۔ فرمائنیتیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدہ، دنیا ءِ مردم بے باور انت۔ درآمدان ءَ سوچ، وتیگ ہم بے باور انت۔ یعنی ہما مردم کہ وتا مسلمان گوشاں، وتا محمد ءِ امت گوشاں، آیانا بھی رسول ءِ ہبر ءِ سرا اعتبار نئے، مجبور ایں کہ رسول سوگند بوارت نی ہبر بکن۔ فرمائنیتی، والذی نفسی بیدہ، قسم ہما ذات ءِ کہ منی جان و منی روح کہ استیں ہمائی قبضہ ءِ توک ایں۔ رسول اللہ سوگند ورگ ایں۔ قسم ہما ذات ءِ کہ محمد ءِ جان مائی قبضہ ءِ قدرت ءِ توک ایں۔ لو تعلمون ما اعلم، ہما چیزے کہ منا معلوم ایں، اگر شمارا معلوم ببیتینتیں، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا، گڑا شما گیشتر گریتگا اور کمتر شما کندتگ۔ شمئے دپ ءِ کندگ جور بیتگ اتاں اور شمئے چمانی ارس یک ساعتی ءَ ہم بند نہ بیتگ اتاں۔ ہمینچو خشیت اور ہمینچو خوف خدا ءِ پیدا بیتگ ءَ شمئے دل ءِ توکا۔ بلے افسوز ایں کہ شما چونکہ آ چیزانا دنیگا نہ زانے کہ منش زاناں، آ ہبراں شما نہ گندگائے کہ منش گندگایاں، پمشکا شما غفلت ءِ توکائے اور شمئے روچ و شپ پہ کندگ گوزگایاں، پہ خوشی گوزگایاں۔ عزیزان محترم، مسئلہ شمارا سمجھائیناں۔ انسان دانکہ نوجوان ایں، جوانی ءِ عمر ءِ توک ایں، آئی ءَ را باید ایں کہ خدا ءِ خوف ءَ وتی وجود ءِ توک ءَ غالب بکن، چہ خدا ءِ رحمت و امیداں چہ۔ پرچہ جوانی سرکشی ءِ زمانہ ایں، دانکہ خدا ءِ خوف ءِ زمزیلانی گوما تو نفسا را نہ بندے، اے نفس کہ استی تئی سرکشیں ترارا یا غاری ءِ توکا دور۔ جوانی ءِ توکا خدا ءِ خوف اور خشیت ءَ وتی سرا غالب بکن۔ پیری ءِ وقتا کہ موت نزدیکیں، گڑا خدا ءِ رحمتانا وتی دل ءِ توکا زیادہ پیدا بکن، تاکہ تئی موت ہنچیں شریں نمونہ ءَ بہ بی کہ تو امیدوار رحمت خدا بہ بی۔ پرچا کہ بندہ ہر حالتی ءَ کہ مریت، خدا آئی ءِ گوما ہما معاملہ کنت۔ اگر ناامیدی ءِ حالت ءِ توکا مری، دیما ہمیشہ اللہ ءِ رحمتاں چہ ناامید بیتے، اور اگر گوں امید اور رحمتانی گوما خدا ءِ رحمتانی امیدوار بیتے مریتے، تو اودا ہم آئی ءَ را خدا ءِ رحمت سہارا دینت۔ عزیزان محترم، پمیشکا نصیحت کتا مارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ وقتے کہ شما گندے شمے یک براتے یا شمے یک عزیزے، نی آئی آخری وقت روگ ءَ انت، آ وتی گناہ یاد کاں، آئی چمانی ارس رچاں کہ ما رواں خدا بارے منی گوما چے معاملہ بکاں۔ تو ای ودی فرمائنیتے کہ آئی عزیز و آئی رشتہ دارانی فرض ہمشی کہ آئی دیما ہنچیں تسلی آمیزیں حبر بکناں، ہنچیں وشیں رحمت حبر بکناں، تاکہ آئی ترس در بیتیں اور آ پر امید بہ بی دنیا ءَ چہ رخصت۔ آئی ءَ را رحمت امیدوار بکن، خدائے ناامید مکن۔ لیکن جوانی ءِ توکا اور اے دگہ زندگانی ءِ جہکا چک ءِ توکا آئی ءَ را خدائے خوف ءُ ترس آئی دل توکا پیدا بکن، تاکہ آئی نفس سرکشیں قابو توکا بیت۔ پرچے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ قیامت روچے نقشے شما نزانے، منا را معلوم۔ اللہ دربار اوشتگ حالا منا جست بکن۔ فرمائنیتے دگہ جاگے پر سوگند وارت گوشی، پیغمبر ہر حبری سوگند وارت گوشی، تو بھروسہ بکنے۔ فرمائنیتے، واللہ لا ادری، واللہ لا ادری، واللہ لا ادری وانا رسول اللہ ما یفعل بی ولا بکم۔ معمولی حدیثے نے، بخاری شریف حدیثے۔ سہ برا سوگند وا پیغمبر ادا ای حدیث توکا۔ فرمائنیتے، واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ یک بری گوشتی۔ پدا گوشی، واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ پدا سیمی برا سوگند وا، واللہ لا ادری، قسم خدائے کہ من ہچ معلوم نہیں۔ کجا حبر متعلقہ منا معلوم نہیں؟ وانا رسول اللہ، حالانکہ من خدائے رسولاں، حالانکہ من خدائے نبیاں، حالانکہ من خدائے محبوباں، لیکن من سہ رند سوگند وارت شمارا گو کہ منا معلوم نہیں، ما یفعل بی ولا بکم، کہ قیامت روچا من نزاناں باریں اللہ منی گوما چی کنتی و شمے گوما چی کنتی۔ اندازہ بکنے عزیزان محترم، اے رحمت للعالمین اے ڈولا گوشگئیں کہ من اے نزاناں کہ باریں قیامت روچا اللہ تبارک و تعالی منی گوما چی معاملہ کاں، شمے گوما چی معاملہ۔ زانے اے حدیث پیغمبر کجا وقتی بیان کو؟ کجا ٹیما بیان کو؟ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شریں صحابی حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ کہ مہاجرین بیتا، مکہ ءَ چہ ہجرت کتا، مدینہ ءَ اتکا بیتا پیغمبر گوما۔ وقتی کہ مدینہ ءِ توکا اشیا وفات کو، انتقال بی، اور جنت البقیع آرتش دفن کنگے واسطہ۔ یکی مرد بی بی صحابی، صحابیان توکا پدا مہاجرانی درجہ مزنیں، پدا بی بی مہاجر۔ سیمی پدا آئی موت واقع بی بی مدینہ منورہ۔ چارمی پدا آئی نماز جنازہ بوانینی محمد رسول اللہ۔ پنچمی پدا آئی قبر بی بی جنت البقیع۔ انچو درجہ۔ نی ادا جنت البقیع نی قبر ایر دیگے واسطہ ایرش کتا میتارا، پیغمبرارا اے قدر دوستی کہ پیغمبر اشی کفن پچکا اشی پیشانی بوسا دنتے۔ اشی پیشانی آرا پیغمبر بوسا دنتے اور بوسا دیگے گوما حضور چمانی ارس جاری بے۔ اور جنی آدم اودا حاضر ات۔ عرض کتی، اے ابن مظعون، ترا جنت مبارک بہ بی۔ جنین ءَ بھی ہمے خیال ءِ سرا کہ پیغمبر صحابی، پیغمبر ءَ نماز وانینتا، پیغمبر ءَ پیشانی بوسہ داتا، جنت البقیع ءَ دفن بیگیں، گڑا جنتی بیگ ءِ دگہ چی بہ بی ثبوت؟ تو آئی ءَ گو کہ اے نیک بختیں مسلمان، ترا جنت مبارک بہ بی، تئی عاقبت بخیر ہے۔ اشی ءِ سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشم مبارک چست کتاں اور آ جنیں آدم ءِ سرا ناراض بی اور فرمائنتے، پرچہ کہ ای یک مزنیں بے باکیں جملہ ای آئی ءَ گو۔ پیغمبر ءِ دیما ای ڈولا گوشگ یک بے ادبی اور نادانی ہبر ات۔ تو فرمائنتے کہ او بیچارگیں جنیں آدم، قیامت ءِ روچ ہما ما روچے کہ من سوگند وراں گوشاں، من نزاناں منی وتی جندے حال چی بہ بی اور تو ایشی ءَ را گوشے تو جنتی۔ عزیزان محترم، چی من عرض بکناں شمئے خدمتا، مرچی ما شما پیغمبر ءِ گفتار بیال کتگ، مرچی ما شما قرآن بیال کتا، مرچی ما شما وتی دیم ءِ منزل بیال کتگ، مرچی مارا دنیا ءَ ما ہمے قدر وتارا مین کتا کہ مرچی مارا آ ہبرانی خیال بھی نہ۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے گو شمئے فہمائینگ ءِ واسطہ، سمجھائینگ ءِ واسطہ ہبر یل نہ داتا۔ پت وتی چکارا انچو نصیحت نہ کن، لیکن انچو نصیحت کہ رسول اللہ وتی امتا را کن۔ یک جاگے فرمائنیتے کہ دوزخ ءِ عذابا چے کہ ہنچو مردمانا کہ تچگ لوٹی، مردمانی عمل آ ڈولے نہ۔ یعنی دوزخ ءِ عذاب اے قدر سختے کہ مردم آئیا چے وتارا بتاچینی، دور ببا۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ مردم چہ جہنم ءَ چہ دور بتچاں، بلکہ عمل ہنچیں نہ کہ روچ پہ روچ گوں جہنم ءَ نزدیک بہ۔ اور فرمائنیتے کہ جنت یک ہنچیں چیزے کہ باید مردم روچ پہ روچ درکنان بہ بی، گوں جنت ءَ نزدیک بہ بی۔ لیکن مردمانی عمل چوشیں نہ کہ آیانا جنت ءِ گوما نزدیک بکناں، بلکہ روچ پہ روچ آیانا چہ جنت ءَ دور کنگا۔ حضور ءِ الفاظاں گوشدار، فرمائنیتے، ما رأیت مثل النار لا محاربها ولا مثل الجنة لا مطالبها۔ فرمائنیتے کہ ما ندیستا اے ڈولیں مردم کہ جہنما چے تچگ ہم لوٹی، لیکن تچگا نہ، غفلت ءِ واب ءِ توکیں اور شپ روچ جہنم ءِ گوما قریب بیگے۔ اور فرمائنی، من ندیتا مثل شمے پیمیں مردم کہ شما جنت ءِ طلبگار ءِ، لوٹوک ءِ جنت ءِ، طلبگار ءِ جنت ءِ، لیکن جنت ءِ نزدیک کنوکیں عملانی نزدیک ءَ نہ روگ ءَ اور روچ پہ روچ جنت ءَ چہ دور بیگ ءَ۔ تو شما چونیں طلبگار ات؟ اگر واقعی شمارا جہنم ءِ خوف بیتینیتیں تو شما کدی بھی ہما عمل نہ کتگ اتاں کہ شما شپ روچ گوں جہنم ءَ قریب بیتیں۔ عزیزان محترم، یقیناً آ کہ جنت ءِ طلبگاریں اور جہنم ءَ چہ ترسوکیں، فرمائنیتیں کہ آ کدی گناہ ءِ کشکا نہ رو۔ آ کدی عبادت و بندگی ءِ توکا سستی ہم نہ کاں۔ ہاں، یاد بکنے عزیزان محترم، اصل چیز کہ استیں خدائے ذکر و خدائے یاد و خدائے بندگی۔ شمارا معلوم بیگ لوٹی کہ اگر کجام بدبختی اگر جہنم ءَ برو بکپی ہم، وتی بدعملی ءَ چے، گڑا خدائے رحمت کئی واسطہ جوشا کہ اعلان کنتے اللہ تعالی۔ وقتی کہ حساب و کتاب ختم بی، جہنمی جہنم ءَ شتگاں، نی اللہ فرمائنی، اخرجوا من النار من ذکرنی یوما او خافنی فی مقام۔ اے فرشتیاں، پترے جہنم توکا شواز بکنے۔ ہر انسانے کہ آئی دنیا توکا یک برے ہم منارا یاد کتا، آئی بکشے۔ یک روچی اگر بھی منا یاد کتگی، آئی را بکشے، اور یک ساعتی بھی اگر آئی دل توکا منی ترس پیدا بیتا، آئی بکشے جہنم آ چہ۔ عزیزان محترم، مقصد ادا خوف و ترسا چی چیے کہ وتی اعضایانا چہ گناہا چی محفوظ داشت۔ ترس معنی ہمشی۔ پرچا کہ حدیث توکا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دعا سوج داتا کہ خدائے گورا دعا لوٹے، اے ڈول دعا بلوٹ۔ اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك. اللهم اقسم لنا من خشيتك۔ اے اللہ، اے اللہ، مارا وتی ترس ہمینچو حصہ نصیب بکن، وتی خوف مارا ہمینچو نصیب بکن، ما تحول به بيننا وبين معاصيك، کہ ہما تئی ترس مئے گوں تئی گناہ و معصیت درمیان یک دیوالی بہ بی اور ما گناہ مہ کنیں۔ ہمینچو ترس مارا تئی دل توکا مئیگا پیدا بکن وتی، کہ تاکہ ما گناہاں چہ وتارا دور بداریں۔ تو خوف خدا اور ترس خدا ءِ معنی ہمیشہ کہ مردم گناہاں چہ دور بہ بی۔ کسی اگر گوشی کہ من خدا ہا چہ ترسی، لیکن گناہاں چہ پرہیز نہ کا، دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ کسی گوشی کہ من چہ خدا ءَ ترساں، لیکن شپ روچ گناہانی توکا گرفتاریں، آ دروگ بندی، آئی را خدا ءِ ترس نیست۔ فضیل ابن عیاض یک بزرگے، اللہ ءِ ولی اور دوست، گیشتر وقت آئی آخری حرمین شریفین ءَ گوستا، مکہ معظمہ ءِ تہا۔ ہارون الرشید خلیفہ ءِ زمانہ ءِ بزرگ۔ ہارون الرشید ءَ یک برے پیغام دیم the کہ ما آتکگوں و درویش بیا منی ملاقات ءَ۔ ما مکہ ءَ حج ءَ آتکگوں و من تئی تعریف اشکتا، تو واجہی ءِ بزرگی ءِ، بیا من ترا گنداں۔ آئی ءَ جواب دیم the کہ منارا تئیگی و کارے نیستی کہ من بیایاں ترا ملاقات بکناں، ما وتی فرصت، منا وتی کاراں چہ فرصت نیستی۔ بچار بے نیازی ءَ، بچار بادشاہ توار جنگ ءَ انت، گوشی منا فرصت نیستی و منا تئیگی کارے ہم نیستی، من کایاں چی کناں؟ نی بادشاہ گوا چہ من وت رواں گندانی۔ پیغام دیم the کہ من وت گڑا کایاں تئی چارگا، گوشی منی گورا تئی انتظام نیستی۔ کجا تگرد سرا من ترا بنادیں، منی گورا قالینے نیستی، بوپے نیستی، کرسی نیستی، تو کاہے بزگ من تئی خدمت کت نہ کناں، منی گورا جاگہ ہم نیستی۔ لیکن بادشاہ شو، اے ہم تہاری ءَ شتہ نشتگ ات۔ پترت بادشاہ ٹوکر ورانا، بزرگ من پیداگاں، واجہ من پیداگاں، بزرگ من پیداگاں۔ تئی دست کجا قرباناں من بوسہ اش دیاں، تئی دست کجا، تئی دست کجا؟ آ بادشاہ بی، بادشاہ بیت۔ اللہ دوستانی غلام بیتگاں۔ ہاں، بادشاہ ہما بیتگ۔ تو اتک، دستے گپت بزرگ۔ دستے کہ گپت بزرگ دست، دست کہ کپت، گوشی بزرگ گو کہ تئی دست چو مثل ریشم پیما نرما، خدا بکن کہ یہ جہنم مسوچا۔ تئی دست چو ریشم پیما نرم و نازکاں، خدا بکن کہ اے جہنم ءَ چہ ببچاں مسوچنتی۔ بادشاہ گبیر گبیر گریوگ ءَ لگے۔ گریوگ ءَ لگے۔ گڑا چیزے نصیحت گوشی منارا بکن، بزرگ ءَ چیزے نصیحت کو، ہمدا ارس لپ رچان ءَ دا بادشاہ واپس۔ تو ہمیں فضیل ابن عیاض سے یک قول شمارا من گوشاں، فرمائنیتے کہ اگر یک شخصے ترا را بگوشی کہ تو خدا ہا چی ترسے، اگر یک مردمے ترا بگوشی کہ تو اڑے خدا ہا چی ترسے، فرمائنی گڑا آئی ہچ جواب مدے، خاموش ببو۔ بزرگانی دنیا دگہ دنیائے، چو چتو گشین۔ اگر یکے ترا گوشی کہ تو خدا ہا چی ترسے، گڑا تو ہچ جواب مدے، پرچا کہ اگر تو گوشے کہ من نہ ترساں، گڑا تو کافر بیتے۔ اگر تو گوشے کہ من نہ ترساں خدا ہا چی، گڑا تو و کافر بیتے، پرچا کہ گڑا بزاں خدا ہا تو نہ مننے۔ آئی سختی، آئی گرفتا، آئی سزایا تو بزاں نہ مننے، آئی را کہ من نہ ترساں خدا ہا چی۔ نہ گوشانی لاتی مردم، اے پلانی ترا چی نہ ترساں تو کئے زانا؟ یعنی نہ مننا ترا۔ نی وقتی خدا شان یکی انچو بگوشی کہ من نہ ترساں چو خدا ہا چی، یعنی کئے خدا معاذ اللہ من نہ ترساں آئی ہا چی، کافر نبی گڑا۔ تو فرمائنی تے کہ اگر ترا کسی بگوشی کہ تو خدا ہا چی ترسے، تو جواب ہچ مدے، پرچہ اگر تو گوشے کہ من نہ ترساں، تو کافر بیتے، اور اگر تو گوشے کہ من ترساں، تو دروگ بند بیتے، پرچہ کہ تو گناہ کنگا ئے۔ ترسوکیں مردم کدی گناہ نہ کن۔ آ کہ خدا ہا چی ترسنتی، آ گناہ نہ کننتی۔ آ کہ گناہ کننتی، آ دل توکا خدا ءِ ترس نیست۔ بچار بزرگ چہ پیم وتا گیشینانا روان، چہ پیم وتی، بلے پدا ہم گوشنتے نزاناں باریں قیامت ءَ ما چون۔ انچو وتا گیشیناں پدا بھی گوشاں نزانے باریں چی حال بہ بی مئے۔ عزیزان محترم، یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک نمازی وانگ ءِ واسطہ تشریف آرتے۔ مردمان دیستے کہ مردم مسیت ءِ توکا گل کہ گپی جنگایاں، کندگایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ معلوم بی شما موت بے حیال کتا۔ حضور فرمان کو کہ معلوم بی کہ شما موت بے حیال کتا۔ اگر شما موت بے حیال مکتینے تے تو مرچی شما چوک من کندگا نہ دیستگا شما۔ پرچا کہ شمارا معلوم نہیں کہ ہما لوگ کہ آئی نام قبر ہے کہ شما روگا ہے آئی توکا، شمارا معلوم نہیں کہ اے قبر کہ استیں چیے گوشگئیں۔ فیقول انا بیت الغربۃ، انا بیت الوحدۃ، انا بیت التراب و انا بیت الدود۔ اے قبر کہ استیں اعلان کنگ گوشگئیں کہ ما تنہائی لوگ آں، منی گورا کس نیست۔ من وحشت ءِ لوگ آں، من خاک ءِ لوگ آں، من کرم و مار و زیمانی جاگہ آں۔ فرمائنی، فاذا دفن العبد المؤمن، اگر یک بندہ مومنے کہ آئی ایمان سلامتیں، آئی عمل برابریں، آئی موت بہ کلمہ بیتا، اگر آئی را برا ہمیں قبر توکا دفن کننتیں، قبرا ایر کننتیں، مردم روگا لگا، قبر گوشی، مرحبا و اہلا۔ قبر آئی را گوشی کہ خوش آمدید کنتیں کہ مرحبا، مرحبا، بیا من تئی واسطہ انتظار بیتگوں۔ اما ان کنت لاحب من یمشی علی ظہری الی، کہ ہما وہدی کہ تو منی سرا ترگا بیتگے، تو منا دوست بیتگے۔ فاذ ولیتک الیوم، مرچی کہ تو منی قبضہ توکا آتکگے، او منی دوست، مرچی تو منی قبضہ آتکگے، منی اختیار توکا آتکگے، وصرت الی فستری صنیعی بک، گڑا تو گندے کہ من تئی واسطہ چے کناں، چے ہزمت من تئی واسطہ کناں، تو وت مرچی چمانی گوما گندے۔ فرمائنی تیں گڑا چی بیتیں؟ حضور فرمائنی، فیتسع لہ مد بصرہ، دانکہ ایشی چم نظر کار کنتیں، قبر کہ استیں چاریں نیمگاں چی پراہ بیان بی رو۔ ویفتح له باب الی الجنۃ، اور آئی واسطہ یک دروازگے چہ جنت ءِ کھڑکی ءَ چہ پچ کنگ بیتیں۔ جنت ءَ چہ، نی اے جنت ءِ توکا وتی جاگہ ءَ گندی کہ آ منی لوگ ایں، آ منی ماڑی ایں جنت توکا، آ ہما جنت ءِ منی جنین حور انت اوشتاتگ ءَ منی واسطہ۔ اشاں گندی، جنت ءَ گندی، جنت ءِ نہر و جوان ءَ گندی، جنت ءِ درچک ءِ میوہان ءَ گندی تی، اشی چم سرد بینت۔ اے تو بندہ مومن۔ وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْفَاجِرُ أَوِ الْكَافِرُ، اگر یک فاسق و گنہگاریں مردمے کہ بمری یا کافرے بمری، اور آئی ءَ را کہ قبر نزدیکا کہ براں، قبر فریاد کن گوشی، لا مرحبا ولا اہلا، من ترا خوش آمدید نہ کناں، من تی شکل ءَ چہ بیزاراں۔ اما ان کنت لابغض من یمشی علی ظہری، منی سرا باز مردمان قدم کپتہ بیتگاں، لیکن چہ درستاں چہ زیادہ تو منارا مبغوض اور خراب تر من ترا سمجھتہ بیتا۔ فَإِذَا وُلِّيتُكَ الْيَوْمَ، مرچی کہ منارا تئی سرا اختیار دیگ بیتا کہ تو منی دستا کپتگے، وَصِرْتَ إِلَيَّ، اور اتکگے تو منی گورا، فَسَتَرَى صَنِيعِي بِكَ، نی تو چا گندے شری سرا کہ من تئی گوما چی سلوک کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتی، اودی حضور چہرہ مبارک زرد ترتا، حضور لنٹ مبارک خشک ترتگاں، حضور چم ارساں چی پرن۔ فرمانی، قال فیلتئم علیہ حتی تختلف اضلاعہ۔ فرمانی تی کہ چاریں نیمگاں چی زمین نز کیت، نز کیت زمین، حتیٰ کہ وقتی کہ دوئیں پہلوگانی گورا کیت زمین انگا وتا نداری، انگا زیادہ پریس کنت آئیا، انگا زیادہ پنچی آئیا را، حتیٰ کہ آئیے جسم پہلوگ کہ استاں، آئیے جسم پہلیگ کہ استاں، اے پرشنتے، راستی پہلیگ چپی نیمگا درکایاں، چپی راستی نیمگا درکایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیاں وتی دست لنکک پیداشتا، فرمائنی چو اے ڈولا، اے ڈولا، ایشاں اے پرشتا، اے ادا شتا، اے ادا شتا۔ پیداشتا۔ پدا فرمائنی صرف ہمینچو نئیں، اگر ہمینچو بیتی انگا دردی پہ دعا۔ فرمائنی نی عذاب شروع بی نی۔ وَيُقَيَّضُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا۔ 70 زہریلیں اژدہا اشی چکا قید کبی۔ وَيُقَيَّضُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا۔ اور اے 70یں اژدہا چونیں خطرناکیں اژدہایاں، لو ان واحدا منها، اگر چرے 70یں اژدہایاں چی یک اژدہائے نفخ فی الارض، سرا چہ زمین ءَ بکشی، یالی خالی یا پونکارگی بجاں، یک نفس خالی بکشی۔ ہمے مار یک نفس خالی بکشی، ہمے گوات زمین ءَ شنگ بہ بی دنیا ءَ گا۔ فرمائنی تی، ما انبتت شیئا ما بقیت الدنیا۔ فرمائنی تی، تا قیامت تک کہ ہستی روئے زمین ءِ سرا ہچ جاگہ ءَ سبزی نہ رودی۔ ہمینچو خطرناکیں زہریں۔ بیا کہ ایٹم بم جاگہے کپی گڑا جاگہ ویران بی، سبزی نہ رودی۔ اے خدائے ایٹم بم یک مارے، یک حبے گوما تمام دنیا ءِ زمین زہرا چہ پر بیتیں اور بالکل سبزی تا قیامت تک نہ رودی۔ اے چوشیں مار یکے نئیں، 70یں کپنت اشی بڈا و اشی ءَ را جاینت و اشی ءَ را ڈنگ جننتی، نی بگو آئی حال چی؟ اور ہمے حالت توکا بی داں قیامت بے۔ دانکہ قیامت کیتی ای ایشی ءَ را یل دیوک نیاں۔ عزیزاں، ہمے سبب ایں کہ رسول اللہ ءِ ارس بند نہ با۔ ہمے واسطہ گوشی کہ آ کہ منا معلوم ایں، اگر شمارا معلوم بہ بی، شمے بھی ارس بند نہ با۔ شما ہم گڑا وشیں واب نہ کنے وتی لوگانی توکا۔ شما ہم شری ءَ چنڈی نان بھی شمے گٹا چہ ایر نہ رو۔ اگر شما اے چیزاں نہ فرمائنی کہ من زاناں، اگر شما بزانے تاں۔ تو عزیزان محترم، اے تو قیامت دور ایں، بل قبر و سر گورے، قبر و دور نہیں، موت و سر گورے۔ اے و بالکل ظاہر ایں، عزیزان محترم۔ ہمشکا بزرگان دین ءَ زانے چین کتا؟ یک درویشی ہستا، نامتی نور الدین عارفی۔ اشیا یک پیلکی اڈ کتا بیتا ہمیشہ، اور آئی سربرا لکھتا الموت۔ پیلک سرا لکھتی الموت، صرف مطلب ہر مردمی کہ اتکا مرید بیگا کہ واجہ منا وتی مرید بکن، من بیعت کناں تی دستا، گڑا بیعتی کتا اور ہمیں پیلکی آئی گردنا گٹا گورا داتا، اشیا ہچبر نہ کشے تاکہ تی چم بکپی کہ تو یاد بی بی کہ منا موت ہستے، من میراں۔ دانکہ ای پیلک آئی را گورا نہ داتگی کہ تو منی مرید نہ ئے۔ ہمیشہ تی چم بکپی موت ترا یاد بے۔ دگہ یک بزرگے ہست، یک بادشاہ، بالاتی نیکیں بادشاہ ہم گوستگاں۔ آیانی دستوری بیتا کہ یک مردے آرا مقررش کتا کہ ہر ودی من نشتگوں تخت سرا، ہر جاگہ آ تو پشتا بوشت منیگا اور دم پساتا بگو، ایھا السلطان الموت، الموت۔ ہمیشہ من یاد بدے کہ او بادشاہ، موت ءَ بھی یال نہ کنے، موت ءَ بھی یال نہ کنے، تاکہ من آگاہ بباں، تاکہ من غفلت توکا مباں۔ قبر تہا مردگ جسم کہ استیں، سڑیت، بدبو کنت، آئیا چہ کرم پیدا بی، پدا ہمے کرم ہمے مردگ جسم گوشتارا ورگا لگا۔ وقتی کہ مردگ گوشت خلاص بی نی، ہمے کرم وت شدیگ بی، یک دگریا را ورا۔ ہمے کرم پدا یک دگریا را ورا۔ داں کہ درست ہلاس بیاں، پچاڑی کرم کہ پش کپی، نی آ شدیگ بی، آ شدا چی گڑا بی۔ ہما کرم کہ ہستے، پدا شدا چی مری۔ اے انسان پیدا بیتا چہ گندیں آپی آ چی، انجام بی آئی گندگی۔ کرمانی خوراک بی۔ ہاں، البتہ نبی، شہید، اولیاء اللہ، خدائے صالحیں بندہ، آیانی جسم چہ سڑگا چی، چہ کرم کپگا چی محفوظ۔ نہ آیانی جسمارا کرم وارت کنا، نہ آیانی جسمارا زمین ریزنت کنا۔ پرچا کہ حضور ارشادیں، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ تعالی زمین سرا حرام کتا، او زمین خبردار منی نبیانی جسمارا دست پر نہ کنے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اور شہیدانا بھی دست پر کت نہ کن۔ پرچے؟ شہیدانی متعلق اللہ فرمائنی، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء۔ فرمائنی، ہما مردم کہ منی راہ کشگ بیتیں، آیانا مردگ مگو، آ قبر توکا بھی زندگ انت۔ آیانی جسمارا بھی زمین نوا۔ جنگ بدر، جنگ احد توکا صحابہ شہید بیتی۔ قبرش بھی ہمودیں۔ حضرت عمر فاروق زمانہ چنت سال گوستگ ات۔ سیلاب ات، ہور بھی سیلاب ات۔ چیزے قبر سیلاب پروشت شہیدانی، اور چیزے میتانی جہلے ہما کفن ظاہر۔ حضرت عمر آرا گوشتے، واجہ، اے آپ ادا راہ کتا، آئندہ ای خطرہ ایں، قبر گار بہ۔ تو مارا اجازت بدے، ما یک دو قبراں اشان راہ سرا اشانا با کشی مردگانا بسترا کلکا۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ عزیزان محترم، اے تو شہیدانی بی اور عالمانی، عالمانی شان حضور ءَ اے بیان کتا کہ ہما مس نیا مس کہ عالم ہمائی مساں چی زیراں، مسئلہ لکھاں، حدیثے لکھاں، نصیحتے یکیارا لکھاں دیم دیاں، ہمے مس کہ عالم وتی زندگی ءَ لکھی۔ فرمائنیتیں کہ قیامت روچا ہمے مسانا زیراں گوں شہیدانی خون گوما ہور توراں۔ یک نیمگے ہمے عالم مس ایر میں، دگہ نیمگے شہید خون ایر بی، ثواب ہمے مسانی گیشتر بی۔ ہاں، اشیا چہ معلوم بی کہ خدا عالمانی جسم بھی حفاظت کن۔ عزیزان محترم، شریعت اجازت نہ دنتیں قبرانی پچ کنگے، ورنہ پچ بکنے بچارے قبرانا، اگر ہما 100 سالگیں قبر ببنتیں مردگ ہما پیما وا۔ آ کہ خدائے نیکیں بندیاں نہ سڑنتیں اور آ کہ خدائے باغیاں سیمی روچ ءَ ترکنت۔ پمیشکا حکمے کہ اگر یک مردمیا تو نماز جنازہ وانگ ٹیم نہ رستا، ہور وجہ یا دگہ عذری وجہ، اور شما بے نماز جنازہ وانگا مردگ شتا کل کتا، تو فرمائنیتیں کہ پدا آئی قبر سرا دا سہ روچ توکا توکا نماز جنازہ تو ونت کنے آئی قبر سرا، سہ روچ توکا توکا، سہ روچا چہ رند تو ونت نہ کنے کہ سہ روچا چہ رند میت ترکی تی قبر کفن مفن رو پلیت بہ انتی اور پلیت سر نماز جنازہ۔ عزیزان محترم، یک برے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فرزندی، آیا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آرا گوشت، ہمائی چکارا، ابو بردہ آئی نام۔ ابو بردہ آرا گوشتی کہ اے ابو بردہ، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی خبر کو؟ یعنی حضرت عمر چک گوشگے ابو موسیٰ اشعری چکا۔ ابو موسیٰ اشعری بھی یک درویشے، صحابی بیتا اور حضرت عمر فاروق بھی پیغمبر صحابہ ہیں۔ تو اے دوئینانی چک گوشاں۔ حضرت عمر چک گوشی کہ اے ابو موسیٰ اشعری فرزند، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی خبر کو؟ یا ابا موسیٰ، هل يسرك أن إسلامنا مع رسول الله وهجرتنا معه وجهادنا معه وعملنا كله معه برد لنا، وأن كل عمل عملنا بعده نجونا منه كفافا راسا براس؟ گوشی، منی پتا تئی پتارا گو کہ اے ابو موسیٰ، آیا تو ای ہبرا پسند کنے؟ منا وا ای ہبر وتی واسطہ گوشی پسند ہے، بلے تو ای پسند کنے کہ ما پیغمبر گوما اسلام آرتے، ما پیغمبر گوما ہجرت کو چہ مکہ مدینہ آتکے، ما پیغمبر گوما ہمراہ بیتے جہاد کو، ما پیغمبر ہمراہی روچگ داشت، ما پیغمبر ہمراہی حجا شتے، پیغمبر زمانے ما چیزے کتا، بس مارا ہما بس، مارا ہما بس۔ اور آئیا چی رند، پیغمبرا چی رند، چیزے عمل کہ ما کتا، شر بھی کتا، گندگ بھی کتا، اشانا خدا ہمینچو بکن کہ برابر سرابر بکن۔ یعنی مئے نیکی اور مئے غلطی اشانا انچو برابر سرابر بکن، اشانا ہمدا مارا بوشی کہ تو اے نیکی کتا بلے اے غلطی کتا، چلو برابر سرابر ہے، مارا گڑا ہما پیغمبر ہے بس زمانہ ہے۔ گڑا گوشی تئی پتا چی گو؟ منی پتا کہ ما اے ہبرا پسند کنے، تو پسند کنے؟ گڑا منی پتا گو کہ نا۔ یعنی گوشتی کہ آئی ابو موسیٰ اشعری، ابو بردہ گوشی ابو موسیٰ اشعری، یعنی منی پتا، ابن عمر گوشی کہ تئی پتا منی پتا را گوشت، واللہ قد جاہدنا بعد رسول اللہ، تو چتو گوشے کہ رندگی عمل ما نزیریں؟ پیغمبر رند ما چنچو جہاد کتا، ایران ما فتح کتا، مصر ما فتح کتا، شام ما فتح کتا، وصلینا وصمنا، چنچو سال مارا خدائے زندگی دا، چنچو رمضان ما روچک داشتا، چنچو ما عبادت کتا، چنچو بندگی کتا۔ واسلم علی ایدینا بشر کثیر، مئے دستاں چنچو کافر مسلمان بیتگاں۔ ما اشاں چون یلہ دیں؟ ما امید داریں چہ خدایا کہ مارا اشانی ثوابا بھی بدا۔ ما وہ باز کار کتا۔ قال ابی، گوشی، عبداللہ ابن عمر گوشی، گڑا منی پتا جواب دا حضرت عمرا، انا والذی نفس عمر بیدہ، قسم ہما ذات من عمر جان آئی قبضہ توکیں، لوددت، من اے ہبرا پسند کناں، ان ذلک برد لنا، کہ خالی مارا ہما عمل برسنتے اور اے رندگی نے واسطہ مئے دل ٹپ ٹاپ۔ اے رندگی عمل مئے دل ٹپ ٹاپیں کہ مارا خدا ہمینچو بکا، ہمے رندگی عملانا نہ ما چیر بتریں نہ سربرا ببیں، بس برابر برابر ببنتے، بس غنیمتے۔ ہاں، بچار پیغمبر صحابیاں چوشیں نیکیں عمل کتگش و پدا گوشاں خدا بزاں بارے اے رندگی عمل مئے عمل ہمایا کہ ما پیغمبر زمانے کتگ۔ فقلت ان اباک واللہ خیر من ابی۔ ابو بردہ گوشی کہ من گوشت، اے عبداللہ ابن عمر، قسم پروردگار، تئی پت منی پتا چہ شرتر بیتا، یہ شر سوچ۔ عزیزان محترم، نی گڑا نی ما شما نی کجا رہیں؟ بگوش۔ ای واجہانی حالا بچار، چی گوشگایاں۔ ای بیچارگ ہمے گوشاں کہ طاعت ناقص ما موجب غفران نشود۔ طاعت ناقص ما موجب غفران نشود۔ گوشی، مئے ای عبادتاں کہ ما کنگئیں، ای قدر ناقصیں عبادتاں کہ ما زانی نوکی ای مارا بخشائینت نہ کناں۔ طاعت ناقص ما موجب غفران نشود، راضیم گر مدد علت عصیان نشود۔ فرمائنیتے کہ ما ہمینچکا راضی آں، نوکی اے مارا بخشائینت نہ کناں، لیکن مئے گناہانی دیمپان بباں، ہمایانا بدبائیننت، ما ہمشی سرا راضی آں۔ تو اللہ والا چیزے کہ گناہ دل توکا ندامت اور ذلت و شرمساری اور حقارت پیدا بکنتی، یعنی ہما گناہے کہ تی دل توکا حقارت پیدا بکن، ذلت پیدا بکن، ندامت پیدا بکن، شرمساری پیدا بکن، آ بہتریں چما عبادت آ چی کہ ترا ناز و تکبر پیدا بکن۔ ناز و تکبر ہما عبادت آ چی کہ پیدا بی، چرائی آ چی ہما غلطی ہے کہ آئی توکا ترارا ندامت و شرمندگی پیدا بیتی، ہزار درجہ بہتر۔ ازیں بر ملائک شرف داشتن، ازیں بر ملائک شرف داشتن کہ خود را بہ از سگ نپنداشتن۔ ہمے سبب ء اشانی درجہ چہ فرشتیاں چی گوستا، پرچہ اشاں وتارا چہ کچکاں چی بھی کمتر سمجھتگ کہ سگ بھی مارا چی بہتر۔ تو عزیزان محترم، حقیقتا اللہ خشیت، اللہ خوف، اللہ ترس اور اللہ بیم داں کہ انسان قلب توکا پیدا نبی، انسان لین کدی درست نبی، انسان راہ کدی درست نبی۔ انسان کشک کدی تچک نہ بیتیں، عزیزان محترم۔ لہذا مارا قرآن اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیں تعلیم دیگیں کہ شما ہمیشہ وتی دل توکا اللہ خشیت پیدا بکن۔ ہر جگہ قرآن بچار، اللہ فرمائنی، اتقوا اللہ، یا ایھا الناس اتقوا ربکم، اے مردماں خدا ہا چی بترسے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے خدا ہا چی بترسے۔ پرچا کہ بنیاد خدا ءِ خوف۔ خدا ءِ خوف کہ بی گڑا مردم تنہائی ءَ بھی گناہ نہ کاں، مردم ظاہر ءَ بھی گناہ نہ کاں۔ پرچا کہ آ زاں کہ تنہائی ءِ توکا بھی خدا منا و گندگ۔ اگر اللہ ءِ خوف مبی، دگہ کجام بھی چیزی ءِ خوف ترا را گناہ ءَ چی روکت نہ کن، بچت نہ کنے تو گناہ ءَ چی۔ آخری یک حدیث شمئے خدمت ءَ من عرض کناں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ، یک برے باواز بلند درود شریف ءَ را بوانیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کو، امرنی ربی بتسع۔ حضور فرمائنی، منی رب ءَ منا حکم داتا نوہ کار کنگے۔ نوہ چیزے منارا منی رب ءَ حکم داتا۔ مقصد اشی کہ منی ذریعہ ءَ چی امتانا تعلیم داتا۔ اولی، خشیت اللہ فی السر والعلانیہ۔ یکی منا ای حکم داتگی کہ من چہ خدا ءَ بترساں، ظاہرا بھی اور چیرکائی بھی۔ وکلمۃ العدل فی الغضب والرضا۔ اور منارا ای حکم داتگی کہ من ہمیشہ تچکیں اور حقیں حبر بکناں، توری من غصہ ءِ توکا ببیاں یا توری خوشی ءِ توکا ببیاں۔ مرچی لہتیں مردم کہ غصہ ءَ کئے گڑا مردم شر و گندگ نزاں، حق و ناحق نزاں، گڑا زوران کرو۔ نا، کہ اگر تو خوش ئے یا تو ناراض ئے، کلمہ ءَ صحیح نہ بوش، حقی نہ بوش۔ والقصد فی الفقر والغنا۔ اور سیمی منا ای نصیحتی کتا کہ تو اگر تنگ دست ببے یا تو مالدار ببے، وتی راہ درمیانہ بکن، درمیانہ روی بکن۔ اے نہ کہ تو وقتی کہ تنگ دست بئے، گڑا یکدم خداوند ذوالجلال شان توکا گستاخی کنے، اور اگر تو مالدار و امیر بئے، گڑا یکبارگی گڑا گناہ و معصیت بازار گرم کنے۔ نا، فرمائنی تے ہر حالت توکا درمیانہ روی بکن۔ اور منا دگہ حکمی داتگی، وان اصل من قطعنی، کہ ہر منی رشتہ دارے منا چی وتارا بسندیتی، من برواں آئی گوما ہور بباں۔ ہر منی وارثے منا چی وتارا بسندی، برو بگوشی کہ تو منی ہچ نئے، لیکن ما برواں پدا وتارا بجوڑی نہ آئی۔ واعطی من حرمنی، اور کسی کہ منا ندنتی ما آئی را بدیاں۔ یعنی دنیا ءِ دستور چی ہے کہ آ ترا داں تو آئی را بدے، آ تئیگا کئے تو آئیگا برو۔ بدل عوضیں دنیا ءِ توکا مرچی۔ مرچی بدل عوضیں۔ یک تالے تو پر کن یکی لوگا را دے، آ دومی تالا پر کن تئی لوگا را دے۔ و کسیا کہ اگر بدل طاقت دے، آئی لوگا ہچ نہ رو۔ آئی لوگا ہچ نہ رو۔ ہاں، آئی ہمدردی کس نہ کن۔ فرمائنی تے کہ کسی ترا نہ داں تو ہمائی را بدے۔ سبحان اللہ۔ آ کہ ترا دنت تو آئی را دے، گڑا ایہو ہم بدل عوض بی، ثواب نہ بیش توکا۔ آ کہ تئی گورا نئے تو ہمائی گورا برو۔ آ کہ ترا سلام نہ داں تو ہمائی را پیش سلام بدے، ببے۔ اے ہستیں فرمائنی تے کہ اے تعلیم اللہ رب العزت۔ واعفو عمن ظلمنی، اور کسی کہ منی سر ظلم بکنتی، خدایا منا حکم داتا کہ ما آئی را معاف بکناں۔ فرمائنی کہ کسی منی سر زیادتی بکا، منا بد بداں، منا زا بدنتی، منا را حکم ہمشی کہ خدایا کہ تو درگزر بکا، تو معاف بکا۔ وان یکون صمتی فکرا ونطقی ذکرا، فرمائنی تے منا یہ حکم داتگی کہ ہر ودی من خاموش بیاں، من فکر بکناں آخرت ءِ، اور ہر ودی من حبر ءَ لگاں، گڑا منی حبر سوائے نیکی خدائے ذکرا، شریں گپا، دگہ غلطیں گپ مبی۔ و نظری عبرتاً، اور منی نظر ہر وی چماں پچ کناں چاراں، ہر چیزی ءَ را بہ عبرت بچاراں، عبرت گرگ ءِ واسطہ بچاراں۔ و آمر بالمعروف و انہی عن المنکر، اور ما مردمانا ہمیشہ ہبر کناں، سوج دے، شریں سوج بدیاں، کسی ءَ را غلطیں سوج مدیاں۔ اور اگر ما مردمانا غلطیں کارے توکا بگنداں، آیانا منع بکناں کہ ابا اے ڈولا مکنے، اے خر غلطیں کارے، اے منارا، اے منی نبی، منی اللہ سوج داتگاں، اور من وتی ذریعہ چہ شمارا سوج دیاں کہ اے ہبرانی سرا عمل بکنے کہ کش کش راہ ہمیش۔ عزیزان محترم، خوف خدا وقتے کہ قلب توکا کیت، دل سرا وقتے کہ چوٹ لگی، دل سرا وقتے کہ ضرب لگی، گڑا ضرورت نہیں کہ تو دگری حال بدے کہ تئی دل ضرب لگتا۔ گڑا تئی صورت وت پیش دارگ ءَ کہ تو چے حال ءِ توکا ئے، تئی چمانی ارس وت ہبر کناں کہ ترا را چے دردے من دل ءِ توکا پیدا بیت۔ یخرج من عینیہ دموع، فرمانی کجام بھی یک مومنے کہ آئی چماں چے وقتے کہ ارس در بیتیں چہ خدائے ترسا چے، توری باز نہ، مثل راس الذباب، مثل مگس کے سر قدا اگر یک ارسی یک مومنی چماں چی برسی، از ببرچی، از خدائے ترسا چی۔ فرمائنی تے گڑا ہمیں ارس، ہمیں قطرہ ہر جاگہ کہ بلگی تے، فرمائنی تے کہ جہنم آس را روکی تے، تی آ جاگہ جہنم آس نہیں۔ پمشکا صحابیانی چماں ارس در اتکگاں اور درتگ سجیں دیما وتی لتارتگ انت کہ سجیں دیم بلے جہنم آسا چہ ببچ۔ بہرحال عزیزان محترم، انشاءاللہ اے سلسلہ ءَ پدا باند شپ شمے خدمت ءَ من چیزے عرض کناں۔ دعا بکنے کہ خدا مارا قرآن و حدیث سمجھگ ءِ توفیق بداں۔ اللہ تبارک و تعالی وتی خشیت اور خوف مئے دل توکا پیدا بکاں اور مئے زندگی شپ و روچانا اللہ وتی بندگی اور عبادت توکا صرف بکنتے اور مئے گوستگیں غلطیانا اللہ تعالی درگزر بکاں، معاف بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکاں اور مرحوم غلام حسین روح اللہ وتی جوار رحمت توکا جاگہ بداں اور اللہ تعالی پسماندگانا صبر جمیل توفیق بداں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من